بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم الرؤوف الرحيم ذم سفارا او دستور بقرہ آیت نمبر 268 اسے اتنا تجھے معلوم ہاں یا ایھا الذین آمنوا اے ایمان والو ادخلوا تاسو داخل شے فی السلم اسلام کافتن تراب ولا تتبعوا تاسو تابیداری مکوے خطوات الشیطان تقدمون دا شیطان دیت مبارک تفسیر کے مفسرین ذکر کئی کہ بعضی اشخاص کا سیو چھے دا اسلام بعضی احکامات و منلو والو لیکن داغی زلکی داغ بعضی احکامات و متعلق تشویشات باری تعالیٰ او فرمائل اے ایمان والو داخل سے تاسو پہ اسلام کی فرا چیو کرتی تاسو ایمان روڑ نو بیا اسلام کی پورا پورا داخل دل پتار چونکہ دین پا نقل سر راغلے دے دین کی عقل نچل دیر دا سے احکامات شد لکا مسئلہ دے تیموم تبا من اگورو تیموم کی دا دو ضربت دا دو کرتی گزار پس مکبان دی کول دا ظاہر کی کم اگورو عقل خدا وی چی پا دے خورو سرم دے انسان مخ دا گندکی گی دا پاکی گی نا و شریعت او نقل وی چی دے سر انسان تا پاکوالے دیر دا سی وغیرہ بازی احکامات تو دا انسان با دی تنگوری چی دا احکامات تو کی دا حکم زمان دا ذلو او زمان دا طبیعت موافق دے یا نہ دے ننا آگا چی اسلام راؤن بیا با پا اسلام کی دا دخپل مرضی نہ چل بیا با مرضی دا اللہ و دا اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم چل پورا پورا اسلام کی داخلے دا یا ایوہ الذین آمنوا ادخلوا ایمان والاو داخل شے فی السلم اسلام کی کافتن کو وَلَا تَتَّبِعُوا تَعْسُ تَعْبِدَارِ مَتَّبِعِ وَتُوَاتِ الشَّيْطَانُ دَ قَدَمُنُ دَ شَيْطَان سوکی دا اسلام بازی احکامات منی او دا بازی سرداغی نلگی دا شیطان اتباد اِنَّهُ بِشَكَا شَيْطَان لَكُمْ سَاسُ عَدُوُمْ مُبِن دُشْمَنْ خَارَدِ قرآن کریم کی بار بار کرتی دا ذکر دیت شیطان ستاسو صراحتن و خکار دشمن داستاسو نخپلی فَإِن زَلَلْتُمْ كَچَرْتَا اُخِذَلُ تَاس مِن بَعْدِ رُسْتَا مَا جَاتْ كُمُ الْبَيْنَاتْ آغَ چِرَاغَلِ دَي تَاس تَخْكَارَ دلائل اخکار الدین او اسلام باوجود تاسو بیا مخیدلی فعلمو پس پوشے ان اللہ چبیشک اللہ فاک عزیز اندیر غالب حکیم و حکمت والا ذات چی باوجود دا دمرا دین او دا اسلام دا حقانیت او دا دمرا دلائل و باوجود چی کتاب اللہ در تراغلے دے او دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم در تراغلے او دا باوجود تاسو اخیدلی بس تاسو پوشے چا اللہ دیر غالب و حکمت والا ذات دیر حل ینظرونا
عائد انتظار کئی الا صرف دری یادا چی علی انظرون دے انتظار نہ کئی الا مگر صرف دری کئی ایات یوم اللہ چیرا تگو کہ اللہ پاک فی ظللن فوریزو کیم پاغ سوری من الغمام دوری پاغ سوری دوریزو کی دا دبازی منافقینو او یا دبازی کفارو عغیب سوال دا حضور اکرم صلی اللہ علیہ وسلم مبارک ونکو چھے منگ تراغ پوری ایمان نرو ترسو پوری چھے اللہ پاک منگ تا دری اوریجو پدی سورو کی فخپل نیر آغلی و خپل راتا دبن اسرائیلی انتبیدہ چھے منگ تا نیوے نیو کاللہ نیگی دلے واللہ را تبیلی نی او یہ منگ تا یو پریشن نیر آلیگی نی چھے پریشن منگ تراشی چھے دا زمان دا اللہ دا جانب دا رسول دے پدی بانی ایمان ناغ پوری منگ ایمان نرو باری تعالیٰ فرمائے حالی انظرونا دے انتظار نکے اللہ مگر صرف دریکہ یاتی ہم اللہ چرا تگو کہ اللہ پاک فی ظللن فاغ سورو من الغمامی دوری دکی والملائکتو پرشت وقضی الامر او پیسل شوی دریکار پیسل شوی دریکار دا بدی کلکلوی چیتا استو دا قیامت تاسوی قیامت دے انہوں نے سنشانے دے منتاو خی کرنا دا قیامت باری تعالیٰ او فرمائل چھے دا دے عرص پیسلی اٹکلی رفض الجلال دا دے پیسلہ کرنی دا چھے قیامت بکل راولم او دیدری بدبختیا دا توری پیسلی شوی دا دا چا دا خواہشات و مطابق دا پیسلی ہرگز نہ کولیش وَإِلَى اللَّهِ او خاص اللہ طرف ترجعو الامور واپسی در طولو کارونو تا واپسی در طولو کارونو دا ہر سو واپسی امور جمع دا یعنی در ہر سو واپسی او در طولو کارونو واپسی اللہ رب جلال طرف تا دا کم کارونا او دا قیامت وقوع او بیا دا اللہ دا جانب چاہتا نبوتا و رسالت ورکول او دا قیامت بازی احکام دا علامات تو دری طول کارون اللہ رب الجلال پیسل کرے دا او دری طول کارون اللہ رب الجلال طرف تا واپسی دا اللہ رب الجلال تا با دری تمام واشیاء واپسوشو بیا با تقوز باری تعالیٰ کی یا ایوہ الذین آمنوا دخلوا ایمانوا علیہ داخل شیطان سو فی السلم اسلام کی کافتن پورا ولا تتبعوا تابداری مکوی خطوات شیطان قدمون تو شیطان ولی انہو بیشک دا شیطان لکم ساسر فرعدو مبین دشمن اختار دے صحیح دشمن فا ان زللتم کچرت اخید ادلی تاسو من بعد رست دین ما جاتو کم البینات تو چرا تفشوی دا تاسو دا البینات تو دا اختارا مجد فعلمو مستاسو پوشی ان اللہ چی بیشک اللہ فاک عزیز اندر غالب حکیم و حکمت والا ذات دے علی انظرون آئی دی انتظار کئی اللہ مگر صرف دری کئی آتی ہم اللہ چلا تگو کہ اللہ پاک کی ظلرین پاغ سنو من الغمام دوری زی والملائکتو پرشتی و قدل امر او شوید دا کار ایسل شوید دا کار و ایلاللہ و اللہ طرف ترجع الامور و پسید طولو کارون دا بسم اللہ الرحمن الرحیم یا ایو اللذین آمنو اے ایمان والو ادخلو داخل شے تسل میں اسلام کی کافتن خورا ولا تتبعو او تاسو تابداری مکوے خطوات شیطانی تقدمونو دا شیطان انہو بیشک شیطان لکم ستاسو عدو مبین دشمن خکار دے فا انزللتم کچرتا اخو خویدلے تاسو من بعدی رسد دینا ماجات کم البینات چرا تک تاسو تشویرے دے موجودو فعلمو استاسو پوشے ان اللہ شبشک اللہ پاک عزیز دیر غالب حکیم حکمت والا ذات علی انظرونا آیتا سو انتظار کرے اللہ صرف دے ایات یوم اللہ چرا تکو کہ اللہ پاک فی ظلل فوریزو افسوری من الغمامی دوریزو
والملائکتو او پرشتی وقضی الامر او پیسل شوی دکار و الاللہ او اللہ طرف تا ترجع الامور واپسی دکلو کارو.